السلام عليكم ورحمة الله وبركاته. يا أخواننا، يا أخواتنا، يا أيها الجن والإنس، عندي أبيل لجميع، وهو تصوموا يوم الجمعة حسب التاريخ عرفة ومكة ومدينة، وليصوم يوم سبت هذا غير صحيح غير مقبول، لا يأخذ عليه أجر بل عليه جرم. يعني قال رسول الله صلى الله عليه وسلم شيطان ما يصوم إلا يوم العيد، عيد الفطر وعيد الأضحى، ولا تصوموا مع شيطان، هذا لكم فيها ضرر ليس فيها فائدة ولا أجر. فلهذا أبيلي خذ أبيل هذا، لا تصوموا يوم السبت يوم السبت يوم العيد. لكن الحسدين الذي عنده حسد ما يعيد ما سعودية ما مكة مدينة، هذا الناس عندهم حسد ونعوذ بالله، وهو يخرب عبادة الناس، شيطان الذي يلعب عليهم شيطان. يوم الجمعة صوموا بعد العرفة، قال رسول الله صلى الله عليه وسلم بعد العرفة في عيد، مش بعد يومين بعد يومين بعد يوم، لا لا لا، هذا في غلط، كل الناس في غلط ليعيد بعد يوم أو يومين. بعد العرفة مباشرة يوم العيد، واليوم العرفة حسب تاريخ مكة عرفة مدينة. وهذا أبيل لكل، إن شاء الله ستأخذون بها، لا تخرفوا أعمالكم، الشيطان يلعب عليكم. ونكلم في الأردو إن شاء الله وفي فارسي وبالبشتو. تمام بھائیوں کو عرض ہے کہ جمعہ کا دن روزہ رکھو، وہ عرفات کا دن ہے، لیکن اگلے دن کو عید کرو، اگر اگلے دن کو عید نہیں کرے گا تو تمہارے ساتھ شیطان کا اثرات ہے، یہ شیطان تمہارا اعمال خراب کرتا ہے. اسی لیے عید برابر کرو، عرفات کے فوراً بعد رسول اللہ عید ہے، پھر اس کے دو دن ایک دن بعد عید نہیں ہو سکتا ہے، جو کرے گا وہ شیطان کے ساتھ عید کرے گا. شیطان کو خوش مت کرو، یہ شیطان دھوکہ دیتا ہے تم کو، تمہارا اعمال کو برباد کرتا ہے. اس لیے شیطان پورا سال میں روزہ نہیں رکھتا ہے، لیکن چھوٹا عید بڑا عید میں، عید الفطر عید الاضحیٰ میں وہ روزہ رکھتا ہے. اس لیے تم ایسا مت کرو، نہ رمضان ایک دن بعد میں رکھو، نہ عید ایک دن بعد میں کرو، نہ عرفہ کے بعد ایک دن چھوڑ کے پھر عید کرو، یہ غلطی ہے، بہت بڑا غلطی ہے، اعمال برباد ہو جائے گا، شیطان نے تم کو دھوکے میں ڈالا ہے. اور دوسری زبانوں میں بات کریں گے انشاءاللہ. برادران ما، یوم العرفہ جمعہ، روز جمعہ ہے، بروز جمعہ شما، بروز جمعہ روزہ بگر چرا کہ ان رسول سم گفتی کہ بھائی اگر کسی یوم عرفہ داخل عرفہ نیست، حجی نیست، روزہ میگیری روزہ میکنی تو دو سال گناہ معاف میشی، فهمیدی پشتو پختانو رونو ٹول تا اپیل کو پریانو کا انسانانو خزے و کنر و تو سو مہربانی و کو سا جمیری زبان روزہ ون ساتو ویلے جمیری زبان دی عرفات رزدہ او بیا جمعی پسیر زبان دی عید وکو کچو کئی کئی کنا کئی ما کئی ہوتو سو وکو او کلمز تم نہ پری دی مغز ظالمی حکومت ظالمی نو المز پہ بلے رزے وکو خیر دا پدوا پبل رزی خو روزا و نسا تو روزا سکم دا روزی میشتی روزا صحیح طریق بنی نسا سکم طریق مکی مدینی نا وشو ایلون وشی او بیا یہ دم صحیح کاو کا وڑو کا عید وی کا غاٹ عید وی عید الاضحیٰ وی کا عید الفطر وی صحیح کاو یہ ویل شیطان ٹول کول روزی نہ نسی مگر پہلا شوال باندے او نو دس ذوالحجہ باندھے روزہ نسی ویلے سگا غوڑی
کوم عید ریز وی غیر میں روزہ ونسی چې خدای حکم خلاف وکي الله والا رسول منع کړی دا سید پری زمانه شکر روزہ نه ساتو که چا ساتله دا شیطان مرګری تا کول دی شیطان مرګری تا ما کاو صحیح دین تر شو الله او رسول خبره و مانو الله او رسول دی ریز میں روزہ منع کړی دا د خال څه ساتي دو حسد کوي زید کوي ویل څه او قرآن سنت کې شرک بدعت ډیر سخت مانا شوی دا نو سعودیا مانا کوي مشرکان او بدعتیان تاسو شرک ما کو بدعت ما کو نو هغه دی بدلی کې څه کوي سعودیا سره زید کوي خپل روزه خرپي د قوم د ملک روزه خرپي دا ټول شاه نورانی غلطی کړی دا هغه ته یو خطر استول او تو کتاب کې شرک لیکلا ټول سوالیان ووري بچی ورکوي چې سیات ورکوي شي مشکل کو شاه جتر ودی دا وبسا کني ته سعودیا باندې باندې نو شاه احمد نورانی قانون وزیر قانون وو ناغ سے وکو زاغ پلا شیٹی پٹاخا خاتے پٹکو اور قانون کی ولی کل سعودیا اور سعید ماں کو بدلائے دیجیے وخستہ عالم کے غلط بدلائے وخستہ عمر پورے سے رجیے خوڑائشی یا غلط رجیے نوائشی دو ٹول گناہ پو شاہ احمد نوری بن یا تو ولی بنو مجھے سڑے مسلمان خوال صابیت کو بھی ابرستہ ولی گورو دیر دسی دی سے مسلمان نہ دی خل کے والیون بولی مجھے اسے مسلمان خو ثابت کو موتن خون زد گون سیب زد گون او میا گون وہ دان نور چکم دی قسم قسم خلق دی دو اول مسلمان ثابت کو غنا پاس بیا والیون مانایو نو مسلمان سار نہ دینا ہو تو سو نہ والیون جڑے ولی خو رست ہی سے فوجی نہ بھی نو فوجی جرنیل خو بیا نہیں جڑ دے کہنا فوجی والے جڑے گی کہنا دی وجہ سے مسلمان بھی اللہ والی جڑے گی مسلمان نوی غوالی نه جوړیږي ځن خبر کوي ځن پوي کوي دا اپیل مخ کې واسطه وایو هر چاته دا اپیل واسطه وایي چې خلک پوي شي چې جمعې ورځې روژه وساتي هر کولی هر موسم کې روژه صحیح نسو بیا عید صحیح طریق باندې کوایو غلط عید ما کوایو غلط روژې ما نسایو ویل هغه باندې ګناه ثوابونه نشته شیطان مرګری تا شیطان مرګری تا ما کوو الله او رسول او د صحابا و تاب طبین و خلفۂ رشیدین ورگر تاو کو آغو عید وارث ورستہ نیا کڑا نئے روزہ وارث ورستہ نہیں ولیدا او شیطان مرگر تا آغو نیا کڑی تو سو ماں کا وہ شیطان مرگر تھا اللہ و رسول خبر و مانو او السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دا بیان مخ کی وسط ویر زنا بینائیں چوتھا ڈھیر وسطہ ہوں چوتھا الگ وسطہ ہوں چوتھا سراوانستہ ہوں امام اداد دی کے وقعی او دا بیان دا اپیل ورس خلق تا دا اپیل اردو والا تھا عربی والا تھا فارسی والا تھا انگلش والا تھا انگلش والا تھا ہم زارس کون سے پلیز یوم فرائیڈے فرائیڈے انشاءاللہ عرفہ ڈے یوم العرفہ فرائیڈے کل آل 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 پیپل فسٹنگ انشاءاللہ یوم فرائیڈے فسٹنگ ڈے رسول سم فسٹنگ عرفات ڈے عرفہ ڈے فسٹنگ از انشاءاللہ ٹو مچ بینیفٹ انشاءاللہ ٹو مچ بینیفٹ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتہ